دیرلی دوستلار، سلاملار. بو گون 1401-جی ایلین آبان آیی‌نین 17-سی، 2022 نوامبر آیی‌نین 8-یدیر. نئجه کی، باشلیقدان گؤرونور، بو گون اؤیرنجی حرکتلری، یعنی حرکت‌های دانشجویی قونوسوندا قیساجا سیزینله بیر آز صحبت ائله‌مک ایسته‌دیک. قیسا بیر ویدئو اولاجاق، هر زامان اولدوغو کیمی. بیلیرسینیز، هر بیر اؤلکه‌لرده، هئچ فرق ائله‌مز، دئوریملرده و انقلابلاردا اؤیرنجی حرکتلری، دانشجو حرکتلری اؤنجو اولوب و هر زامان گؤز اؤنونده اولوبدور. و اینسانلارین، نئجه دئیرلر، پروتستوجولارین، اساس پروتستوجولارین مرکزینده و محورینده اولوبدور. بو ساده‌جه بیر چوخ اؤلکه‌سینده اولدوغو کیمی، یاخین تاریخده البته، یعنی بو مسئله 1900، بلکه 50-لردن سونرا اؤزونو گؤستریر. بو چوخ اسکی بیر تاریخه دایانمیر. یعنی مدرن زامانلارین بیر اورونو و محصولودور. بیلیرسینیز، دونیانین بیر چوخ اؤلکه‌سینده بللی باشلی اعتراضلاردا اؤیرنجی حرکتلری، اونیوئرسیته‌لر اؤنجو اولوبلار. مثلا، فرانسا حرکتی کی، 1968 فرانسا سوربون اونیوئرسیته‌سیندن باشلایان حرکت. اوندان سونرا 1989 چین اعتراضلاری، مشهور تیان‌آن‌من میدانی حرکتی ده بو اؤیرنجی حرکتلریندن ساییلیر. اوندان سونرا فرانسا 60-لار حرکتی، 70-لر حرکتی آمریکانین و گونئی آفریقانین و چکوسلواکیانین، بیر چوخ اؤلکه‌ده بو حرکتلر، اؤیرنجی حرکتلر اولموش و اولاجاقدیر. ندن؟ چونکی بیلیرسینیز، بیر اؤلکه‌نین بیر اساس گؤوده‌سی اولور، یعنی توپلومسال اولاراق بیر گؤوده‌سی اولور، بیر ده الیتی اولور. یعنی بو الیت سئچیلمیش اینسانلارا دئمکدیر. دوشونن، سس‌سیز اولمایان، اعتراض ائدن و حاقسیزلیقلارا دایانمایان، باش اَیمه‌ین بیر کسیمدن بحث ائدیر. بو، البته، ساده‌جه اؤیرنجیلر و یا اوستادلار دئییل. بیر چوخ کسیم، اؤلکه‌نین بیر چوخ کسیمی، یعنی بیر توپلومون، بیلیرسینیز، بیر تک پارچا بیر توپلومدان بحث ائله‌دیییمیزه قارشین، بیر ده اونون پارچا-پارچا چئشیتلی صینیفلاری، چئشیتلی بؤلوملری و کاتمانلاری واردیر، لایه‌لری واردیر. بو بیر چوخ کریتر اساسیندا بؤلونر. مثلا، جنسیت اساسیندا بؤلونر، یاش اساسیندا بؤلونر و گلیر داغیلیمی اولاراق دا بؤلونر، مسلک و شغل اساسیندا دا بؤلونر. آنجاق البته کی، بو الیت دئدیییمیزده بیر چوخو، البته، بیر چوخو یازان، اوخویان، دوشونن اینسان، یعنی آکادمیک چئوره‌دن اولماسینا رغماً، آمما ساده‌جه اورادان دئییل، بیر چوخ دوشونور، طبیعی کی، فرقلی لایه‌لردن، فرقلی کاتمانلاردان اولا بیلر. مثلا، اصنافدان اولا بیلر. نئجه دئیرلر، ایشچی طبقه‌سیندن، کارگر طبقه‌سیندن اولا بیلر. مأمور اولا بیلر، یعنی کارمند اولا بیلر. بیر عسگر اولا بیلر، فرقی یوخدور. بو الیت بلکه یوزده 1، بلکه یاریم، بلکه یوزده 2 توپلومون، بلکه داها دا آز، بلکه بیر آز داها چوخ، اؤلکه فرق ائدیر، توپلومدا، هر توپلوما گؤره بو فرق ائدیر. آنجاق بو الیت طبقه‌نین اساس اؤزللیگی دوشونمکدیر، دوشونجه‌سینی توپلوما بخش ائله‌مه و سوناندیر و حاقسیزلیقلارا دایانمایاندیر، اعتراض ائله‌یندیر و گرکدیگینده بونون جزاسینی چکندیر و بدلینی اؤده‌یندیر. آنجاق بونو بیر طرفه قویالیم. بیر اؤیرنجی حرکتیندن، بیر اؤیرنجی صینیفیندان بحث ائله‌مه‌میز مومکوندور. ایراندا، البته، ایران ایسلام دئوریمی قرار اولدو دئمه‌یک، ایران ایسلام سیستم دییشیمی 1979-دان بحث ائدیریک، 1979-80-دن بحث ائدیریک. او دؤنمده ده البته اؤیرنجی حرکتلری اؤنملی بیر یئری واردی. و ایران رژیمی و خمینی ده بونو چوخ یاخشی استفاده ائله‌دی او دؤنمده. آنجاق گونوموزه ده گلیندیگینده، اؤزللیکله ایران-عراق ساواشیندان سونرا اؤیرنجی حرکتلری ایراندا چوخ ائتکین رول اوینادیلار. یعنی، بعضا توپلوما مال ائتدیلر سؤزلرینی، یعنی توپلوما وئره بیلدیلر سؤزلرینی، بعضا ده ساده‌جه اونیوئرسیتئتلرین ایچینده قالدی بو اعتراضلار. بو مومکوندور. او، طبیعی کی، او توپلومون او گونکو، او دؤنمکی روح حالی، ایسته‌یی و یا مسئله‌نین، حرکتین گوجلو و یا گوجلو اولماماسیندان آسیلی اولاراق بیر شئیدیر. اونا ایندی گیرمه‌یه‌جه‌ییک. آنجاق بیلیرسینیز، 1374-جو ایلده ایلک دفعه، مثلا، تبریزده ایران-عراق ساواشیندان سونرا 1374-ده تبریز مرکزلی بیر اعتراض حرکتی اولدو. اوندان سونراکی دؤنمده 1378-ده بو تهراندان باشلادی. تبریزده ده بو اولدو. مشهور کوی دانشگاه مسئله‌سیندن بحث ائدیریک. 1385 تاریخینده گونلرجه، هفته‌لرجه سورن بیر اعتراض اولدو. اونیوئرسیتئتلردن باشلادی، توپلوما یاییلدی. اردبیلده، تبریزده اؤزللیکله، اورمودا و بیر چوخ شهرده، دا تهران اونیوئرسیتئتینده، تهران اونیوئرسیتئتلرینده و 1388-ده ده بو وضعیت اولدو و فرقلی مسئله‌لرده، فرقلی ایندییه قدر کی، بیر چوخ اعتراضلار سؤز قونوسو اولدو. آنجاق بو اعتراضی، سون اعتراضلار کی، یاواش-یاواش 2 آی بو اعتراض داوام ائدیر. گؤردویونوز اوزره هم خیابانلاردا، شهرده بو اعتراضلار وار، هم ده اونیوئرسیتئتلرده. ایندی بورادا چوخ اؤنملی مسئله وار. او بودور کی، بو ایکی حرکت، یعنی اؤیرنجی حرکتی ایله خیابان حرکتی، یعنی اؤلکه‌نین گئری قالان کسیملری بو حرکتین ایچینده اولمالیدیرلار و بو ایکی حرکت، بو ایکی، نئجه دئیرلر، زنجیر بیر-بیریندن قوپمامالیدیر و بیر-بیری ایله یاناشی حرکت ائله‌مه‌لیدیر. او زامان موفقیت، او زامان باشاری، او زامان، نئجه دئیرلر، اتفاق سؤز قونوسو اولور و اومید دوغور جامعه‌ده، توپلومدا و او دئوریم. آنجاق بونلارین هر بیریسی یالنیز قالدیغیندا، تک قالدیغیندا تأسفله نتیجه‌سیز قالیر. آنجاق بو حرکتده گؤروروک کی، هم اونیوئرسیتئتلرده، هم ده اونیوئرسیتئتدن ائشیکده اعتراضلار داوام ائدیر. ایراندا 1378، 77، 78 بو کوی دانشگاه مسئله‌سیندن سونرا کی، بیلیرسینیز، ایران استخباراتی، امنیت گوجلری، بو بسیجی‌لر، ترمزو قیریلمیش بسیجی‌لر ده دئییرلر ایراندا، اونیوئرسیتئتلره گیردیلر، اؤزللیکله، یعنی کامپوسا گیردیلر تهراندا و کوی دانشگاها گیردیلر و اورادا بیر چوخ اؤیرنجینی دؤودولر، اؤلدوردولر. چوخ اینسان اؤلدو اورادا. اونیوئرسیتئتین او کوی دانشگاهدا دامدان آتدیلار، اؤلدولر، اؤلدوردولر. بیزه چوخ بؤیوک بیر ده وحشت اولدو، چوخ اینانیلماز بؤیوک بیر وحشت اولدو. بو، تبریزده ده بو حرکت داوام ائله‌دی. تبریز اونیوئرسیتئتینده، بیلیرسینیز، او دؤنمده، خاتمی دؤنمینده بیر قانون کئچیریلدی کی، امنیت گوجلرینین، نظامی و انتظامی گوجلرینین اونیوئرسیتئتلره گیرمه‌سی یاساقلاندی. بو، حال حاضردا چوخ بؤیوک بیر مزیت و چوخ بؤیوک بیر امتیازدیر بیزیم اوچون، پروتستولار اوچون، پروتستوچولار و اعتراضچیلار اوچون. ندن؟ اونون اوچون بیر نسبتاً گوونلی آلان، نسبتاً گوونلی آلان اولوشور تحصن اوچون، گرئو اوچون و اعتراض اوچون. البته، بونلار چوخ قورناز و چوخ شرف یوخسونو اینسانلار اولدوغو اوچون امنیت گوجلری گؤزله‌ییرلر اونیوئرسیته‌نین ائشیگینده کی، بو اؤیرنجیلر چیخدیغیندا ایچریده تثبیت ائدیرلر و ائشیگه چیخدیقلاریندا بونلاری توتوقلاییرلار. اونون اوچون بورادا اونیوئرسیته ائشیگینده‌کی اعتراضچیلارین، یعنی خالقین بو اؤیرنجی اعتراضلارینا دستک وئرمه‌سی و اورایا ییغیلماسی و امنیت گوجلرینین ان آزیندان یاریم بیر کوریدور، بیر کوریدور، ایکی کوریدور، نئچه کوریدور اونیوئرسیته‌نین اطرافیندا اولوشدوروب بو گنجلری ائشیگه گوونلی بیر شکیلده چیخارتمالاری الزم و اؤنملی. بونو چوخ دقتله سیزین دقتلرینیزه چاتدیرماق ایسته‌دیم کی، لطفاً هر اونیوئرسیته‌ده خبر آلدینیز کی، بیر اعتراض وار، بیر پروتستو وار. امین اولون کی، او پروتستودان سونرا امنیت گوجلری او اوشاقلاری اورادا آبلوقایا آلیب، نئجه دئیرلر، محاصره‌یه آلیب و اونلارین اورادان چیخماسینی گؤزله‌ییب و اونلاری توتوقلاماق ایسته‌یه‌جکلر و ایسته‌ییبلر و بونو دا ائله‌ییرلر. اونون اوچون بونا دقت ائله‌مک لازیمدیر کی، او اونیوئرسیته‌ده‌کی حرکتلری چوخ دقیق بیر شکیلده ایزله‌مک لازیمدیر و اونلاری دستکله‌مک لازیمدیر. اونیوئرسیته‌یه یورویوب و اونیوئرسیته‌ده اونلاری دستکله‌مک گرکیر. ان سون اؤنملی بیر نقطه‌نی سیزه خاطیرلاتماق ایسته‌ییرم. البته کی، بو اولور، آمما بیز ده دیلیمیزین دؤندویو قدر بونو صحبت ائله‌مکده یارار وار. او دا محله تشکیلاتلاری‌نین، یعنی، نئجه دئیرلر، اسپونتانه بیر شکیلده، خودجوش بیر شکیلده، یعنی، بئله هر محله‌ده هر کس بیر-بیرینی تانیییر. بلکه بو اقربا و قوهوم ایلیشکیسی ده اولا بیلر. داها یاخین اولونور، داها گوونلی، داها اعتمادلی اولونور. دؤرد کیشیلیک، بئش کیشیلیک، یعنی دؤرد نفرلیک، بئش نفرلیک قروپ و باشقا قروپلارلا بیر و یا ایکی دوستونوزون توسطو ایله ارتباطدا اولون. یعنی هر قروپ بیر هسته اولور و چئشیتلی باشقا هسته‌لرله ده ارتباطدا اولونور. و بو هسته‌لر باشقا حرکتلرله، یعنی اؤیرنجی حرکتی ایله، مثال اوچون، اؤنملیدیر بو، و یا ایشچی حرکتلری ایله، یعنی کارگر حرکتلری ایله ارتباطدا اولونماسی لازیم و بونلار بیر-بیری ایله هماهنگ و کوردینه‌لی بیر شکیلده چالیشمالاری لازیم و بیر-بیرلریندن ان آزیندان خبر آلماسی قونولاریندا اؤنملی بیر، نئجه دئیرلر، بیر هماهنگلیک اولماسی لازیم کی، بو شکیلده هر بیر حرکت تک قالماسین و، نئجه دئیرلر، هماهنگ قاباغا گئتسین. بو گون بو قونونو قیساجا صحبت ائله‌دیک و اومورام کی، بوندان سونراکی پروقراملاریمیزدا دا بو شکیلده پروقراملاریمیز اولاجاق. گونجل پروقراملاریمیز، بیر آز دا بعضاً تئوریک پروقرامیمیز اولاجاق. بوندان سونرا من سیزی باغریما باسیرام و سیزه باشاریلار آرزولاییرام و ساغلیق آرزولاییرام. اؤزونوزه یاخشی باخین و ساغ قالین، سلام.